ولو شاء الله لجعلهم أمة واحدة ولكن يدخل من يشاء في رحمته والظالمون ما لهم من ولي ولا نصير۔ و اگاں اللہ بلوٹتیں، گڑا آئی ءَ یک امتے کتنت، بلے بارت ہر کسا کہ بلوٹیت وتی رحمتانی تہا۔ و ناانصافاں ہچ وڑیں دوست و کمکارے نیست۔ بزاں اللہ ءَ اے قدرت و زور ہست کہ آئی ءَ پہ زور دراہ وتی فرمانبردار بکتیناں، بلے چو کہ آئی ءِ مشیت و لوٹ انسانانی چکاسگا، امتحان گرگا، پمشا آئی ءَ مردماناں نیکی و بدی ہر دکانی گچینی دات، اختیارے دات۔ نی ہر کسا کہ وتی گچینی ہما وڑا کار بست کہ اللہ ءَ حکم داتگ ات، آ اللہ ءِ رحمتانی حقدار بی۔ و ہر کسا کہ وتی گچینی اللہ ءِ حکمانی خلافا کار بست، بزاں آئی ءَ وتی سرا ظلم کت و آئی جاگہ دوزہ انت۔ نسأل اللہ العافیہ۔